السلام علیکم دوستو، کی حال چال ہے جناب؟ ٹھیک ٹھاک ہو؟ صحتاں طبیعتاں جو جانے لو؟ ہاں ویر جی، کبوتر تو لگان لگا مبھی اے برا نو، خصوصی جڑا برا لوے نا اے جوڑا لگائے گا ویر جی، جے پکے دے بچے ٹھپے نہ لوان، خود ٹھپے نہ لگوان تے پھر کہنا۔ اے دم بھی دیکھو کبوتر دے، اے پتر دیکھو ماشاءاللہ کبوتر دے، ذرا دوبارہ کھدا وی شو کروائے، اے اکھ وی دوبارہ ویکھو کبوتر، پیرا موز پپلا والا کبوتر ہے ویر جی، اے دیکھ دے جائیو، اے برانڈڈ مال انشاءاللہ، مزہ کران والا، اے کسے دی بڑی ہی چنگی پٹھی ہے، استاد بندے دی ہے، کسے استاد بندے دی پٹھی ہے، دیکھو ماشاءاللہ سات نمبر کڑی پئی ہے، اے پٹھی وی چیک کرو، اے وی پپلا والی پٹھی ہے، نال اے پٹھا ہے، اے دیکھو ماشاءاللہ کیا بات ہے جناب۔ ویر جی باقی کبوتر بھی شو کر لینے، ٹھیک ہے، ٹوٹل 20 پیس ہے، اے کبوتر پہلے دیکھ دے جائیو ماشاءاللہ، کبوتر سمجھ آون پھر رابطہ کرنا ہے، اے پٹھا دیکھو ماشاءاللہ، مادی لگ دی مجھے، اے ویکھو ماشاءاللہ جی، اے نظر مارو، دیکھتے جا چیزاں دیکھتے جاؤ ماشاءاللہ، اے دیکھو ماشاءاللہ، اے نظر مارو کیا بات، گڑ گڑی لنتھ ہو نا کبوتراں دی، تہانوں دسیا پلازے دے کبوتر ہی ہو گئے نے، ویر جی اے وی پلازے دی پکڑ ہے ویر جی، اے دیکھو ماشاءاللہ کبوتر دیکھو، اے کبوتر دا پلہ دیکھو، اے کبوتر وی دیکھو ماشاءاللہ، اے ویکھو ماشاءاللہ جناب، چاندی اکھ دے وچ کبوتر ہے، بہت لاجواب، اے کبوتر وی دیکھو ماشاءاللہ ویر جی، اے پکڑ پکڑا دے پلازے دے کبوتر، دو گیمن 20 پیس ہیں، 41 پیس ہیں ٹوٹل، ٹھیک ہے، اے کبوتر دیکھ لو ماشاءاللہ جناب، اے نظر مارو مادی والا، بند پتھر دی دم، بند دم، اے ایک پتھر نظر آ رہا ہے دم دا، بڑی کمال دی مادی، اے دیکھو ماشاءاللہ، اے کبوتر بھی دیکھو ماشاءاللہ، اے کسے استاد غلطی نہ ڈٹا نکلیا پوری نہیں، اے ویکھو، اے کبوتر بھی دیکھو، کبوتر دیکھتے جاؤ ماشاءاللہ، پھر جی 650 روپے پر رہے، جیلم سرائے لمگیر لوکیشن ہے، 0343-5073-582 رابطہ نمبر، کبوتر دیکھ لو، کبوتر مورتہ نہ ہوئی پھر کہنا ویر جی، اے ویکھو ماشاءاللہ، اے دیکھو کیا بات ہے جناب، کل منہ کبوتر ہے، اے دیکھو ماشاءاللہ، ادھر تو میں نہ کہ وام جوڑیاں چ پایا کبوتر، چنگے کبوتر، اے دیکھو ویر جی، اے وساخ خاصے کراواں گے، اے ویکھو ماشاءاللہ، پتہ لگ جائے گا اوپر سٹا ہوئے، ہے اس انو پھٹا ہے، اے غور کری دی اتھے، اونی جاننے چ پھر، اے ویکھو ویر جی ماشاءاللہ، اے نظر مارو جی، او تو دل کے رنگ والا کبوتر ہی پکڑ لیا، اے ویکھو ماشاءاللہ، اے پٹھی بھی چیک کرو ماشاءاللہ، ایک اے پٹھی سیالکوٹی پہ پلان لیا جو دسویں گلی دی پٹھی ہے، پیروں دے بھی ہلکے ہلکے وال نے، بڑی اچھی پٹھی ہے ماشاءاللہ، 650 روپے پر نے بھائی، اے کبوتر بھی دیکھو ماشاءاللہ، ٹوٹل 20 پیس، اے دیکھو، اے ویکھو ماشاءاللہ، اے نظر مارو، چنگا جا کبوتر لے آنا، کیا بات ہے جناب، نیلی کڑی والا کبوتر ہے، اے ویکھو ماشاءاللہ، اے نظر مارو، اے پٹھی ہے نہیں، وہ کبوتر دوبارہ پکڑ کے بکھانے مینو، نہیں نہیں اولا، اے بھی تو اولا بھی،
ਬੜਾ ਚੰਗਾ, ਬਹੁਤ ਚੰਗਾ ਕਬੂਤਰ ਹੈ ਇਹ ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਇਹਲਾ ਕਬੂਤਰ ਜਨਾਬ ਉਸਲੇ ਛੱਡ ਦਿੱਤਾ ਸੀ, ਇਹ ਦੇਖੋ ਉਹ ਕਬੂਤਰ ਫੜ। ਹਾਏ ਹਾਏ ਕਿਆ ਬਾਤ ਹੈ, ਬੜਾ ਤਕੜਾ ਕਬੂਤਰ। ਇਹਦਾ ਪਤਾ ਪਿੰਡੀ ਵਾਲਾ ਕਬੂਤਰ ਉੱਥੇ ਉੱਡਦਾ ਰਿਹਾ। ਇਹ ਵੇਖੋ ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਦੇਖੋ ਇੱਕ ਜੋੜਿਆ ਜਿਹੋ ਜਿਹਾ ਕਬੂਤਰ ਪਏ ਹੈ, ਜਿਹੜਾ ਉਸਤਾਦ ਅਲੀ ਦੀ ਜੋੜਾ ਲੱਗ ਗਿਆ ਸੀ। ਸਮਝ ਲੱਗੀ, ਬੜਾ ਚੰਗਾ ਕਬੂਤਰ, ਬੰਦ ਜੋੜ ਫਿਰ ਜੀ। ਆ ਕਬੂਤਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜਨਾਬ, ਜਿਸ ਕੋਲ ਜਾਣਗੇ ਯਾਦ ਕਰੇਗਾ। ਇਹ ਕਬੂਤਰ ਉੱਧਰੋਂ ਕੱਢ ਕੇ ਲਿਆਂਦਿਆ ਫਿਰੋਜ਼ਪੁਰੀ ਟੈਪ ਆਪਣੇ ਕੋਲੋਂ ਉੱਧਰੋਂ, ਕਿਉਂਕਿ ਉਹ ਫੇਟਿਆਲਾ ਨਿਕਲ ਆਇਆ ਉੱਥੇ, ਨਹੀਂ ਸਮਝ ਲੱਗੀ। ਲੇਕਿਨ ਹੁਣ ਉਹ ਸਾਡੇ ਪੱਲੇ ਹੀ ਹੈ, ਗਲਤੀ ਉਹਦੀ ਨਹੀਂ ਹੈ। ਉਸ ਆਖਿਆ ਕਿ ਭਾਈ ਜਿਹੜੇ ਸਮਝ ਆਉਂਦੇ ਨੇ ਉਹ ਚੁਣ ਕੇ ਕੱਢ ਕੇ ਲੈ ਜਾਓ। ਚੁਣ ਕੇ ਵੀ ਲਿਆਉਂਦੇ, ਲੇਕਿਨ ਉਸ ਟਾਈਮ ਉਹ ਕਬੂਤਰ ਡਾਰੀ ਸ਼ਾਰੀ ਮਾਰਦੇ ਆ, ਭੱਖੇ ਆ, ਪਤਾ ਨਹੀਂ ਚੱਲਿਆ। ਠੀਕ ਹੈ ਜੀ, ਜੇਹਲਮ ਸਰਾਇਲਮ ਦੀ ਲੋਕੇਸ਼ਨ 0343 50 73 582 ਰਾਬਤਾ ਨੰਬਰ। ਇਜਾਜ਼ਤ ਦਿਓ, ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼।